بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے ویورو اور میرے دوستو، اللہ پاک تمام مسلماناں دی، پوری امت نبی دی حفاظت کرے تے پاکستان سارے دی حفاظت کرے۔ تے ایں ٹائم چشمہ رائٹ بینک کنال، 23 تاریخ جمعرات دی ݙیہاڑ ہے، تہاݙے سامݨے نظر آندا پئے مٹی کڈھیندے آندن۔ تاں جیویں لمحہ بہ لمحہ لمحے تے آندے پئن تاں اے ݙیہدے پئے وے مٹی گھٹدی آندی ہے۔ تے الحمدللہ پاݨی دی رفتار وی اتھاں ودھ آئی ہے۔ ہݨ تہاکوں پاݨی ایں جا تے صاف نظر آندا پئے۔ تاں اے سامݨے بوکا مشین سٹݨ ویندی پئی ہے۔ اے کلہوکا پرسوں ترائے ݙیہاڑاں تھی ڳئن ہکی جا تے آندی پئی، کیوں جو ایں جا تے فلش ایویں ہے جو بس دستی ڈھاندے ہیٹھ تے۔ ادھا بوکا بھریندے تے ادھا لڑھدے۔ تاں ہݨ ایں ٹائم ٻہوں زیادہ سطح ہݨ تہاݙے سامݨے ݙیکھ چین سٹی نے، ایں جا تے ٻہوں زیادہ جھکی تھی ڳئی۔ کیوں جھکی تھی ڳئی؟ جتنی پل کول انتے جیڑھے پوڑیاں کھڑین انتے جتنا اسیں ویندا پئے مٹی، پہلے وی ساکوں آندے جو آندے ہنسے پاݨی ٹپݨ کول پہلے وی تے نظر آندی ہئی۔ تاں انتے مٹی گھٹ ہے۔ تاں او موڑ کول نا جتھاں کار ویندی پئی، کار کول انتے سارا گھٹ ہئی مٹی۔ تے ہݨ اے گھٹدی آندی ہے۔ ہݨ اے پتہ کوئنی جو واپسی ولا ایویں پرتے ویندی ہے، نی ویندی۔ تے مزید ہݨ عنقریب انشاءاللہ ہݨ پاݨی دی گنجائش وی کوئنی۔ تاں ݙیکھو نا پاݨی فل آندا پئے۔ تاں اے ݙیکھ گھندے وے ایں جا تے ہݨ اوں جا تے پروں پاݨی ہوندا ہے جو جیڑھی جا تے مٹی زیادہ ہوندی ہے۔ تے ہݨ پاݨی وی زیادہ ودھدا آندے، سپیڈ وی ہے، صاف وی ہے۔ اے ݙیکھو سلش تہاݙے سامݨے نکلدے، ہݨ اتھاں ٻہوں نرم سلش تھی ڳئے۔ تے انشاءاللہ عنقریب ݙیہاڑ ݙو دا کم ہے، ختم تھیوݨ آلے۔ زندگی ہوئی تے وت کوئی ولاگ بݨیسوں۔ انشاءاللہ ایکوں شیئر اور لائک کریسو۔